Худо ҳазрати Умарро раҳмат кунад. Бародарои азиз, ба Худо қасам, ман ҳикояҳои эшона вақте ки дар назди китобхонаи худам мехонам, ба Худо қасам, гуфти ҳамун соҳиби китоб ки тавозӯе ки ҳазрати Умар дошт, ақли башарият намегирад, ақли мо намегирад ки ин амалҳое ки Умар анҷом медиҳад, инсон вай анҷом дода тавонад. Бозами он ки вай дар хилофат нишаста буд, бозами он ки вай дар курсии шоҳӣ нишаста буд, лекин корҳоеро анҷом медод ки оддитарини мардуми мо вай анҷом дода наметавонад, одами пасттарини мо ин амалро анҷом дода наметавонад. Ҳазрат он қадар оддӣ буданд ки чӣ мегуфт? Лаула фулан лаҳалака Умар, агар фалонӣ намешуд, Умар ҳалок мешуд. Бибин, фақат дигарҳоро бартарӣ медод, дигарҳоро сифат мекард, худша доим пас мезад. Бибин, лаула фулон, агар фалонӣ намешуд, Умар ҳалок мешуд. Бибин, ҳатто ҳазрат он қадар хоксор буданд ки мегуфтанд, касе ки мехоҳад ки аз илми Қуръон тамос гирад, ба Убая ибни Каъб муроҷиат кунад, вай Қуръона хуб медонад. Касе ки мехоҳад ҳалол аз ҳаром фаҳмад, ба Маоз ибни Ҷабал муроҷиат кунад. Касе мехоҳад ки агар илми мерос фаҳмад, ба Зайд ибни Собит муроҷиат кунад. Барои касе мол аз байтулмол дар кор бошад, ба Умар ибн алхаттоб муроҷиат кунад. Бибин, Умар, Худо раҳматаш кунад, илми Қуръона намедонист, оё илми мероса намедонист, оё ҳалол аз ҳаром ҷудо намекард? Мекард, лекин онҳоро аз худаш бартар медонист, онҳоро аз худаш болотар медонист. Дар як суханрониш вақте ки як лаула Мааз лаҳалака Умар ибн алхаттоб гуфт, дар як суханрониш болои минбар баромад. Ҳазрат шоҳ буданд, Худо раҳматшон кунад. Бозами шоҳ будан, бозами мансаб доштан, бозами тамоми ҳокимият дар зери дасташ будан, аз Худо метарсид, 5 вақт намозша адо мекард, аз масҷид берун намешуд. Ҳазрат баромад болои минбару гуфт, агар Маоз ибни Ҷабал намешуд, Умар ҳар оина ҳалок мешуд. Гуфтанд, чӣ гуна ай Умар? Гуфтанд, ин чӣ қисса бошад? Гуфт, бори ман зане зино кард, зане зино кард, мо ҳукми ба сангсор додем. Ҳазрати Умар мегӯяд, бибин, зане зино кард, мо ҳукми ба сангсори ӯра содир кардем. Ҳазрати Умар дар ҳукм кардан адл доштанд, адолат доштанд. Чизе ки Худованд дар рости зинокор мегуфт, ҳукмш мекард, чизе дар рости арақнӯш мегуфт, ҳукм мекард, чизе ки дар рости ҷинояти дар назди Худо бошад, ҳатмӣ ҳазрати Умар аз рӯи адл, аз рӯи Қуръон, аз рӯи аҳодисҳои Расули Акрам ҳукм мекарданд. Дар ҳукм кардан тағабозӣ намекарданд, дар ҳукм кардан маблағ намегирифтанд, дар ҳукм кардан намегуфт ин бачаи додарам ҳаст, ин бачаи амаким аст, ин бачаи тағоим аст, ин ҳамсинфам аст, ин ҳамсоям аст. На, валлоҳӣ ки дар қиссаҳош мегузарад, тамоман хотири ягон бандаи Худоро намедид, фақат қонуна болои ӯ ҷорӣ мекард. Порара барои худ, валлоҳӣ ки аз пора метарсид, зеро ки Расули Акрам ҳадисаш ҳазрати Умара намегузошт ки ба пора наздик шавад. Арроши валмурташи фи ннор, порагиранда ва порадиҳанда ҳар ду дар оташи дӯзаханд. Ин сухани пайғамбари Худо Умара тамоман намегузошт ки ба сӯи хешу таборбозиву ба сӯи гӯем порагирӣ наздик шавад. Ҳеҷ вақт ин сухани Худо ва пайғамбари ӯ ӯра намегузошт ки ба ин наздик шавад. Ҳатто дар қиссаҳо меояд ки боре Абу Мусои Ашъарӣ разиаллоҳу анҳу саҳобаи ҷалилулқадри пайғамбар буданд. Шумо тамошо кунед, вақте ки бори ҳазрати Умар хонаш меояд, ба хонаи худ дохил мешавад, нигоҳ мекунад, Отикаи занаш, номи занаш Отика буданд, Отикаи занаш боло як ҷои намози нав намоз мехонад. Ҳайрат дамон гуфт, Отика гуфт, ин ҷои намоз аз куҷо дар хонаи мо меҳмон шуд? Дар хонаи мо ин моли нав аст, ина кӣ овард? Оилаш табассум кунон гуфт, Умар гуфт, ин Абу Мусои Ашъарӣ овард, гуфт, ҳадя барои хонаи мо шумо овард. Ҳазрати Умар ҷои намоза печонданд ва дар сари занаш заданд, гуфтанд, Абу Мусои Ашъариро ҳозир кунед. Абу Мусои Ашъарӣ он замон وزیر دفاع بود، میدانید minister обороны بود در مصر، در بصره بود، لشکر کلان داشت. وقتی وی گفتن عمر تو را فریاد دارد، به خدا قسم کلی جسمش می جنبید، می ترسید عمر برای من چیکار داشته باشد. گفت وقتی که ابو موسی اشعری را حاضر کردن، گفت این چی بود در خانه من آوردی؟ گفت هدیه بود، جای نماز است، هدیه آوردم بالای او، شما خدا را عبادت کنید. گفت به چی خاطر خانه عمر آوردی؟ چرا اینقدر مسلمان فقیر و نادار وجود دارد خانه او نبردی، لکن خانه عمر آوردی؟ به چی خاطر آوردی؟ من هدیه تو را قبول ندارم. و جای نماز میگوید در سر ابو موسی اشعری زد. گفت قسم به خدا، گفت از همین روز اعتبارا تو در این وظیفه کار نمیکنی، تو از وظیفت آزاد. گفت برای خانه عمر، گفت جای نیافتی، جای نیافتی که هدیه را بیاری، گفت خانه عمر آوردی. ببین آیسته آیسته وای میدانید که از هدیه آدم آیسته آیسته وقتی شفته مال می شود، وقتی وجودش به مال عاشق می شود، عاقبت وای ملک خراب میکند. این سیر و سودا را حضرت عمر می دانستند. به این خاطر در حکمرانی نه هدیه قبول میکردند، عدالت داشتند، تماما پروای هیچ کس نداشتند. والله که قانون خدا را بالای فرزندای خودش جاری کرده بود. بیایید من برای شما، برای آنکه شما باوری حاصل کنید که عمر حکمرانیش از روی خط کشیده خدا و پیغمبر بود، ابو شحمه فرزندش، او عبدالرحمن نام داشت، لقب داشت به نام ابو شحمه. این ابو شحمه در مصر زندگی میکرد، در مصر حیات به سر میبرد. وقتی ابو شحمه همراه برادرزاده عمر، ببینید برادرزادهش ابن مزعون، خدامه ابن مزعون، وقتی که عرق نوشی کردن، والی مصر عمرو ابن العاص بود. وقتی آوازه آمد که بچه امیر المؤمنین عمر عرق نوشیده است، والی مصر بود، میر شهر بود، فریاد زد بچه حضرت عمر، گفت این کار با برادرزاده خودت کردی؟ گفت بله کردم و آمدم به خاطر که حد شراب نوشی را بالای من جاری کنی. عمرو ابن العاص خاطر پدر این دیده، خاطر عمر را دیده، در داخل خانه در آورده، با طریق پنهانی بالای فرزند امیر المؤمنین حد شراب جاری کردند، او را حد زدند تا که مردم نبینند. این خبر آهسته آهسته به گوش عمر آمد رسید. حضرت عمر بسیار ناراحت شدند، گفتند این میر شهر، این والی مصر چگونه به من کار کرده میتواند، زمانی که قانون خدا را چه نسبت فرزند من باشد چه غیر او باشد ویران میکند. در حال یک نامه نویسان به عمرو ابن العاص که زمانی که این مکتوب به تو میرسد، فرزند من را همراه برادرزادم به مدینه ارسال کن، روانشان کن. وقتی مکتوب عمرو ابن العاص گرفت، البته مکتوبهای حضرت عمر بسیار به سیاست نویسانده میشد، وقتی گرفت سیاست عمر او را فرا گرفت. در حال فرزند حضرت عمر فریاد زد همراه برادرزادهش قدامه ابن مزعون، گفت پدر تو مکتوب روان کرده که من شما را به نزد پدر روان کنم. ابو شحمه میگوید آن چنان گریه کرده پیش والی مصر، گفتن به خدا قسم، گفتن به غیر جزا دادن دیگر هیچ کار ندارد عمر، من میدانم که او بالای من باز حد جاری میکند، این از دل من گواهی میدهد. وقتی فرزندش آمد نزد حجره پدرش، نزد جای کاری پدرش، جایی که پدرش می نشست و حکومت مسلمان ها را پیشبری میکرد، در نزد دروازه عمر 3 روز می ایستد، قبولش نمیسازند. 3 روز. این عدالت رو ببینید، ببینید، باور کنید فرزند ما و شما بیرون میبرد، کمتر هوا سرد باشد دویده از دنبال او میرویم که درون خانه درا که یک مهربانی میکردید. مقصد فقط غمخواری دنیاشان نمیکنیم، غمخواری آخرتشان نمیکنیم. حضرت عمر 3 روز فرزندش پشت در قبول نمیسازد. 3 روز. در اصل حقیقت داشت. باری میگه ҳасан ва ҳусейн, ҳоли ман ин қиссаро инҷа гузорам, як қисса ёдам омад. Ҳасан ва ҳусейн набераҳои пайғамбари худо боре меоянд, барои чӣ коре назди ҳазрати Умар меоянд? Меоянд ки Абдулло бачаи ҳазрати Умар, Абдуллои ибни Умар назди дарвозаи падараш истодагӣ, дар навбат истодааст, кай падараш вай қабул мекунад. Адолата бубинем, бародарои азиз, бо як чашм нигоҳ кардани тамоми мардума бубинем. Новобаста фарзандаш аст, бачаи ҳамсояш аст, хешу табор, фарқе надорад, дар навбат меистодад. Ҳасан Ҳусейн омаданд ки Умар, ҳазрати Абдулло ибни Умар дар навбат истодааст. Дарҳол мегӯянд аз унҷа пас гаштанд, пас гаштанд, ба хонашон меомаданд. Ҳазрати Умар ки як утоқи оддӣ доштанд, мегӯяд аз тиреза нигоҳ карданд ки Ҳасану Ҳусейн, ин нури чашмони пайғамбари худо, ба сӯи хона рафта истоданд. Фарёдшон зад: назди ман биёед. Гуфт: куҷо меравед? Гуфт: омадем ки инҷа Умар, Абдулло фарзанди шумо дар навбат аст. Мо фикр кардем ки шумо ягон машғулияти муҳиме дорем, ки бачаи шумо дар навбат аст, аз ин хотир гуфтем фардо меоем. Гуфт: Ҳасан ё Ҳусейн, худо шуморо раҳмату мағфират кунад, оё Абдулло бачаи ман, гуфт, дар қадру қимат ба шумо баробар аст? Овай дар қадру қимат ба шумо баробар нест. Гуфт: барои шумо, гуфт, набераҳои пайғамбар навбат вуҷуд надорад. Гуфт: шумо набераҳои пайғамбар ҳастед. Барои бачаи ман, гуфт, навбат лозим аст, барои бачаи бародарзодам навбат лозим аст, барои хешу табори ман дар навбат истодан зарур аст, лекин барои шумо авлоди пайғамбар навбат истодан зарурат надорад. Шумо дар дараҷаву қадр аз авлоду аҷдоди ман болотар ҳастед. Бубин, ин сухани ҳазрати Умар назди ҳазрати имом Ҳусайну назди ҳазрати имом Ҳасан буд. Ҳатто ки маош муайян кард ҳазрати Умар, маош муайян мекунад. Бубин, маош медиҳад барои имом Ҳасан 1000 динор, барои имом Ҳусайн 1000 динор, барои бачаи худаш Абдулло 500 динор ҷудо карданд. Ҳазрати Абдулло гуфтанд: падар, гуфтанд, ман ку ҳаққи гап задан дар пеши ту надорам, лекин вақте ки ман ҷиҳод мерафтам дар давраҳои расули акрам, охи Ҳасайну Ҳусейн хурд буданд, инҳо дар ягон ҷиҳод иштирок накарданд, барои чӣ онҳоро 1000 динор медиҳӣ, маро 500 динор медиҳӣ? Гуфт: бачам, хомӯш шав. Гуфт: қасам ба худо, ту, гуфт, дар ин ҷумла гунаҳкор шудӣ. Оё ту, гуфт, мисли имом Ҳасану имом Ҳусайн падар дорӣ? Бубин, Алиро дар назар доштанд, Алиро аз худаш афзал доштанд. Гуфтанд: оё ту мисли имом Ҳасану имом Ҳусайн падар дорӣ? Ту медонӣ падари ӯ Али аст, медонӣ вай домоди пайғамбари худо ҳаст. Оё падари ту дар шараф қадр ба Али баробар мешавад? Оё, гуфт, ту мисли имом Ҳасану имом Ҳусайн модар дорӣ? Вай Фотима аст, гуфт, вай духтари пайғамбар буд, пайғамбар вая дӯст медошт. Ту мисли, гуфт, Худайҷаи Кубро, ки барои ин набераҳои пайғамбар ҳамчун як мома мешаванд, оё ту мисли вай мома дорӣ? Аз ҳама авлотару болотар, медонӣ имом Ҳасану имом Ҳусайн бобо доранд, номи ӯ Муҳаммад аст, саллаллоҳу алайҳи васалам. Оё ту, гуфт, ба инҳо ифтихор намекунӣ? Гуфт: ту медонӣ ту дар шаъни ки гап зада истодаӣ? Ҳазрат аз фарзандҳои худ авлоди пайғамбари худоро боло медонистанд. Аз ин хотир бачаи Абу Шаҳма 3 рӯз назди дарвозаи падар дар навбат меистояд. Вақте ки ӯро қабул кард ҳазрати Умар, тамоман табассум болои фарзандаш надошт, қаҳру ғазаб ӯро фаро гирифт. Гуфт: чӣ кор кардӣ? Арақ нӯшидӣ? Гуфт: бале, арақ нӯшидам, лекин Амру ибн ал-Ос болои мо ҳадда ҷорӣ кард. Гуфт: чӣ гуна ҳадда ҷорӣ кард? Барои чӣ мӯи сари ту тарошуда нашудааст? Барои чӣ мардум надид ки ту ҳадди шароба мезанам бар ту? Чаро мардум надид? Аз ин хотир Абдураҳмон ибни Авф мегӯяд: ман назди ҳазрати Умар будам. Гуфтам: Умар, худо тура мағфират кунад, худо адолати тура болотар кунад, ва як бор ҳадди шароб хӯрдааст, як бор дуррара дидааст, дуюм бора болои ӯ дуррара, гуфт, ҷорӣ накун. Гуфт: агар ин ҷинояти фарзанди худа ман пӯшида нигаҳ дорам, ин суннат мешавад барои тамоми раҳбарият. Ба ин хотир ман ина, гуфт, дар байни мардум дурра мезанам. Худ ҳазрат мегӯяд, осиноро боло карданд, тамоми мардума фарёд заданд, ҳамроҳи бародарзодаи худ. فرزند خود دره میزدند. فرزندش میگفت، پدر میگفت قسم به خدا سلامتیم خوب نیست، برای من مهلت ده تا کمی سلامتیم درست شود. حضرت گفتم برای عرق نوشیدن سلامتی داشتی؟ برای عرق نوشیدن از خدا نترسیدی؟ اینجا عذر خود بیان میکنی. وقتی دره را میگد بالای فرزندش جاری کردن، از درد این دره زدن یک ماه بعد فرزندش از دنیا گذشته. لیکن قانون خدا را نشکسته، قانون اسلام را نشکسته، عدالت را جاری کرده. ببینید این زنم کیسه ما در زن بود. لولا معاذ لهلك العمر ابن الخطاب. اگر معاذ ابن جبل نمیشد عمر هلاک میشد. زنی را حکم کردن. تواضع را ببینیم برادرای عزیز، این از تواضع حضرت عمر است، این از خاکساری های حضرت عمر است. وقتی که زنی را حکمی به سنگسار داد، زنا کرده بود، حضرت معاذ دوان آمد و عمر گفت این حکم تا بیکاره کن. و چرا؟ گفت این زن حامله دار است. تو میدانی که اگر زنی که حامله دار باشد تا اگر وضع حمل نشود، تا اگر فرزند تولد نشود، بالای او سنگسار کردن ممکن نیست، زیرا که ضرر در فرزند او میشود. کی جواب میگوید؟ شما تواضع حضرت عمر از حکمش گشتند. اینم قدرت در کار از فرمان خود. آلی بعضی از ما و شما یک فتوا میدیم، فتوای نادرست هم که باشد، وقتی در بین مردم اعلانش کرده باشیم نادرست هم که باشد، به خاطر که ما را نگویند که این نادان است، نافهم است، این خطا کرده است، از فتوا ما نمیگردیم. بگذار وای ضرری در جامعه هم که رساند، لیکن ما قدر خودمان را پرت نمیکنیم. حضرت عمر از فتوای خود چکار کرد؟ حکم برآورد که اگر معاذ نمیشد هر آینه عمر هلاک میشد. و این سنگسار از بالای این زن حامله دار بیرون کردند. بار دیگر چی گفتند؟ بار دیگر گفتند لولا علی لهلک عمر ابن الخطاب. اگر برادرم حضرت علی نمیشد عمر هلاک میشدند. این چی معنی دارد؟ بار زنی را میگوید باز بایم دستی به زنا زد. حضرت حکم کردند که باید سنگسار کنید در پیش چشم مردم. وقتی که حکم صادر شد زن حاضر کردند. حضرت علی میگوید دوان به نزد حضرت عمر آمدند، گفتند عمر، گفتند این زنی که تو حکم به سنگسار کردی، این اول این که وی عقل ندارد، وی دیوانه هست. گفتند اگر زنی که دیوانه باشد بالای او حکم جاری کردن این عین بی‌عدالتی است و این شما گناهکار میشوید. حضرت عمر درو از حکمش گشتند، درو از حکمش گشتند. گفتند اگر عمر نمیشد هر آینه حضرت عمر چیکار میکردند؟ هلاک میشدند. برادرای عزیز و گرامی، ببینید تواضع حضرت عمر را ببینید. با این قدر اینجا یک جای عجیبش همین است، با این قدر مال و ملک، با این قدر حاکمیت، با این قدر منصب بلند، حضرت تواضع داشتند، آدم خاکسار بودند. بیایید با شما در برابر بعضی از مردم خودمان یا مردم بیرون از خودمان عملهای حضرت عمر رضی الله عنه را مقایسه کنیم. در ما و شما اگر ذره، اگر برادرای ما و شما صاحب یک جا و یک جا و مکان و صاحب یک کمتر شرایط خوب شوند، قسم به خدا اگر در وجود او ذره از تواضع را نمیبینی، الله که راه گردیش دیگر میشود. حتی راه گردیش را ببینید، ولی بعض تکبرها را ببینید، وقتی راه میگردند اون از حساب تکبری هست، از حساب که همه شرایط های خود خوب که میبیند فکر میکند تمام عالم و تمام قوه و قدرت در دست اوست. لیکن برادر عزیز گرامی، به خدا قسم تو هیچ قدرت و هیچ قوت نداری، هیچ قدرت و هیچ قوت نداری. حضرت مولوی جنون خدا رحمتش کند میگوید مکن از کبر دعوای کلانی، مکن از کبر دعوای کلانی، یقین پوسیده مشت و استخوانی. ای انسان عاقبت میپوسی، عاقبت به منزله یک مشت خاک میشوی. با چی تکبری میکنی؟ بکن امروز فکری کاری پخته، که فردا میبرند در روی تخته. تو امروز فکر پخته را انجام ده، امروز کارات پخته کن که فردا تو را بالای تخته بار میکنند. چی باشد نفع مال و سیم و اسباب که بگذاری کنی اندر لحد خواب. به آن چیزایی که تو امروز افتخار داری، به آن مال و ملکی که تو افتخار داری، همگیش اینجا پدرود میگویی، همگیش اینجا میسپاری و با یک کفن وارد قبر میشوی. حضرت در آخر گفتند ز تو عاجزتر مظلومتر نیست، دریغا که تو را از خود خبر نیست. افسوس که تو خبری خود نداری و خدا میگوید از تو در عاجزتر، از تو در مظلومتر نیست. برادرای عزیز و گرامی، خداوند در قرآن در سوره اسراء میگوید ولا تمشی فی الارض مرحا. ببینید من از سوره لقمان مثال نآوردم، حضرت لقمان بچه‌ش هم این سخن گفته بود ولا تسعر خدک للناس ولا تمشی فی الارض مرحا. حضرت لقمان اول بچه‌ش چی گفت؟ فرزندم گفت هر کی صاحب دولت و منصب میشوی، هر چی اگر شرف و قدر بلندم کی شود، بالای مردم با چهره ترش نگاه نکن، همیشه در چهره خود تبسم داشته باشی، بنده های خدا را خوب قبول کن. گفتن ولا تمشی فی الارض مرحا، در بالای زمین خدا خرامان خرامان راه نکن. مقصد تکبرانه، کتف جنباندن، میان جنباندن، خواب دستها را گوییم که هر ذیل کردن مثل تکبران، این چنین راه نره. در دیگر آیت قرآن ببین تکبران چی میگه خدا؟ ولا تمشی فی الارض مرحا. خدا میگه ای بنده عاجز، ای بنده مظلوم، قسم به عظمتی اگر خواهم عادی ترین ملائکه را امر میکنم که مینه سر همین بنده مرا گیج کن، یک ساعت پس تو دیوانه قد کوچه میشوی، یک ساعت پس تو یک دیوانه در قد کوچه میشوی. قسم به خدا، قسم به عظمتی پروردگار میگوید تعز من تشاء و تذل من تشاء. من هستم که عزت میتم، من هستم که خار میکنم. تؤتی الملک من تشاء و تنزع الملک ممن تشاء. من هستم که به تو مال دادم، من هستم برای تو آن ماشین های ملایم دادم، من برای تو اون خانه های بلند آشیانه را ساختم، من برای تو قدر و قیمت دادم، لیکن من هستم آن خدایی که همیشه زنده این مال و ملک از بالای سر تو کنده میگیرم. من هستم آن پروردگار. ببین خداوند خطاب میکنه برای بندگانش. من هستم آن خدایی که قسم به بزرگیم امر میکنه ملائکه را در خون تو یک عادی ترین میکروب میپرداید، عمر باز سفید خواب میکنی در جاگه خوابت. من هستم آن پروردگار. تو چی هستی؟ تو عاجزترین بنده من هستی. تو به چی افتخار داری؟ چی داری تو؟ از تو در بزرگها کجا شدن؟ کجا هستن؟ اینقدر پادشاه ها و اینقدر ملکدارا و اینقدر پولدارا امروز در کجا هستن؟ عبرت نمیگیری. خدا رحمت کند عمر خیام چی میگوید؟ مرغ دیدم نشسته در باره توس. تماشا کن، مرغ دیدم نشسته در باره توس، کنگره توس، کنگره های بلند بلنده که در ایران وجود دارد، در پیش نهاده کله کیکاووس. این مرغ در پیشش کله کیکاووس گذاشته بود. کله کیکاووس شما میدانید. کیکاووس این بعد سلاله ساسانیان، این از سلاله ساسانیان بود. بعد انوشیروان دولت به اینها رسید که کی این لقب بود در پارچه های ایران میگذاشتند. قیصر لقب بود که در پارچه های روم میگذاشتند. این کیکاووس بود و کیکاباد بود و اینا پارچه های بودند. حضرت عمر مثال میارد، میگوید مرغ دیدم نشسته در باره توس، در پیش نهاده کله کیکاووس. با کله همه گفت که افسوس افسوس، کو بانگ جرس ها و چی شد ناله کوس. مرغ با این کله چی میگفت؟ با این کله شاه کیکاووس چی میگفت؟ کجا شد اون بانگ جرس ها؟ کجا شد اون نغمه و نغامات؟ کجا شد اون تکبرانه که تو در راه میرفتی؟ کجا شد اون نغمه هایی که تو مردم عادی را در قصر راه نمیدادی؟ کجا شد؟ امروز تو خوراک من شدی میگوید. ببین اینا همش چی هستن؟ اینا همگی اینا برای عبرت هم. برادرای عزیز و گرامی، Худо раҳмат кунад Умари Хайём. Шумо бародарои азиз ба Умари Хайём бисёр таваҷҷӯҳ дошта бошед. Умари Хайём бисёр мисраҳои ибратомез барои ҳама тоифа мегӯяд. Он қаср ки Баҳром дар ӯ ҷом гирифт, Баҳрома медонем, ин ҳам яке аз подшоҳое ҳастанд, ҳамин қадаре ки аз бехудо гузаштанд, худоро нашинохтанд. Он қаср ки Баҳром дар ӯ ҷом гирифт, мегӯяд он қасри Баҳрома ман барои шумо дар мисраҳои шеърин гунҷоиш намедиҳад ки васф кунам чӣ гуна қаср дошт. Дар он дохил ӯ ҷом мебардошт, ӯ май менӯшид, ӯ нағмаву нағомот мекард. Он қаср ки Баҳром дар ӯ ҷом гирифт, оҳу бача карду рӯба ором гирифт. Он қаср мегӯяд аз сари Баҳром чӣ шуд? Дур шуд. Ин қасре ки Баҳром дар онҷа ифтихор мекард, онҷа дар нағмаву нағомот мекард, оқибат хонаи оҳу шуд. Оқибат рӯбаҳо дар он дохил рафта чӣ кор карданд? Элча мегузоштанд, бача мекарданд. Инам барои мо шумо чӣ аст? Ин мисраҳои ҳазрат ҳамагиш ибрат ҳастанд. Додарои азизу гиромӣ, ҳазрати Умар тавозуша ман барои он барои шумо баён дорам ки моҳо ибрат гирем, моҳо гӯем ки одами хоксор бошем, оддӣ бошем, ҳар чӣ додааст шукр ба сӯи Худо кунем. Дар баробари ин такаббуриро мо шумо барои худ ҳеҷ вақт ихтиёр накунем. Худо чӣ гуфт дар сураи Исро? ولا تمش في الأرض مرحا. ҳар чӣ дорӣ надорӣ болои замини Худо да, боло зери осмони Худо да инқадар такаббурона роҳ нагард. Бубин дар давомаш чӣ гуфт? Гуфт لن تخرق الأرض ولن تبلغ الجبال طولا. ای بنده خدا، گفت ای بنده عاجز، تو با این راهگردی های تکبرانه که در روی زمین داری، لن تخرق الأرض، قسم به عظمتیم زمین مرا تو شکاف کرده نمیتوانی، ولن تبلغ الجبال طولا. هرچی اگر گردن تا بلندم که کنی، خدا میگد برابر این کوههای بلند من تو برابر شده نمیتوانی. نه تو از کوه بزرگی، نه از زمین ده سختتر هستی. در بالای زمین مثل حضرت عمر راه بگرد، مثل حضرت عمر خاکسار باش. وقتی حضرت ابوبکر رضی الله عنه تخت شاهی را ترک کردند، برادر عزیز، وقتی که حضرت 2 سال و 2 ماهی که کرسی خلافت زینت بخشیدند، وقتی جان به حق تسلیم کردند، حضرت عمر بالای منبر خواست برآمد، جایی که حضرت ابوبکر می نشست. آمد در جایی که حضرت ابوبکر می نشست، اون جای برای خود اختیار نکرد، در جای قدم ابوبکر نشست. مردم گفتند، عمر گفتند جای نشست بالاتر است، اینجا جای قدم حضرت ابوبکر بود، شما اینجا را اختیار کردید. گفت برادرای عزیز، گفت اگر گفت شرف و برکات پای حضرت عمر، پای حضرت ابوبکر برای عمر رسد، همینش برای من کفایت میکند. گفت من لایق نیستم که در جای ابوبکر نشستن من برای خود اونجا را اختیار کنم. این از خاکساری حضرت عمر رضی الله عنه بود. بار شب حضرت عادت داشتن شبها در کوچه ها میگشتند، کوچه ها را تا سحر هر یک کوچه را نظر میکردند، از هر خانه نظر میکردند کنی در کوچه ها در شهر چی آوازه ها باشد، کدام بنده های خدا بی‌ضابطه هستند، ناراحت هستند، ناچیز هستند، نادار هستند. از کوچه ها سیر و سیاحت میکرد، میگشت، نگاه میکرد. باری میگوید نزد یک خیمه آمدن، نزد خیمه آمدن، نگاه کردن یک مرد عرب نزد خیمه نشسته است، خیلی غمگین است. حضرت عمر آمدن در پهلوی این مرد عرب نشستند، در حال احوال پرسی کردن گرفتند. شما بیرون خیمه هستین، وارد خیمه داخل نمیشوین، شما کی هستین؟ وقتی در همین حالت پرسان بود، میگوید که از داخل خیمه میگوید نالیش زن آمد، نالیش زن بلند شد. حضرت عمر گفتند ای بنده خدا، در داخل آواز زن است. گفت کاری تو به اون نباشد. گفت این زن زن من است، در حالت تولد است. گفت الحال برای من یکی از نعمتهای خدا که فرزند است، به قدرت پروردگار الحال باید تولد بکند. حضرت عمر وقتی اینا شنیدند، در حال به خانه خود آمدند. اون زمان ام گلسوم در دستشون بود. شما میدونین ام گلسوم کیست؟ دختر حضرت علی بودند. دختر حضرت علی در دست حضرت عمر بودند. حضرت عمر با زمی آن که خسور پیغمبر خدا بود، حفصه دخترشان در دست رسول اکرم بود، با زمی این داماد حضرت علی بودند. ام کلثوم در دست حضرت عمر بودند. عجیب بود، یک وقتی که خواستگاری رفتن به خانه حضرت علی، ام کلثوم خواست که در نکاح خود درآرد. ام کلثوم گفت که من در نکاح عمر نمی درآیم. گفتن چرا نمی درآیی؟ گفت خوراکی که عمر میخورد من خورده نمیتوانم. در حالت خلافت حضرت نان میخورد که باید روغن نداشته باشد. اگر نانی که روغن میداشت میگفت این دو خوراک میشود. من هیچگاه ندیدم پیغمبر خدا دو خوراک خورده باشند. ولی امروز در مردم ما و شما آنقدر اسراف بسیار شده است که دو خوراک یک طرف، سه خوراک و چهار خوراک و پنج خوراک میپزیم. اینم از جمله سنت های پیغمبر خدا نیست. حضرت عمر گفتند من میدیدم پیغمبر خدا را وقتی دو خوراک در پیش می آوردن، یک خوراک میخورد، خوراک دیگر را به کمبغل ها میداد، خودش هیچ وقت تناول نمیکرد. حضرت عمر هم نان که روغن میداشت میگفت این از دو خوراک عبارت است، هم آرد است هم روغن است، باید تناول نمیکرد. ام کلثوم به خاطر که خوراک عمر خوراکی سخت است، خوراکی هست که خوردن وی قین است، گفت در نکاح او نمیدراید. لیکن آیسته آیسته خلاصه گویم در نکاح حضرت عمر در آمدن. آمد دست زن خود گرفت. ببینید که ها این کار انجام داده میتواند. در یک قسم شب عائلش گرفت، وارد خیمه کرد. آمد گفت این زن من است، ممکن است که وارد همین خیمه شما شود تا که یک کمک برای عائله تو رساند. گفتن میلش، گفتن ما راضی هستیم. وقتی که زن در آمد، بعد یک مدت میگوید صدای یک صدای کودک، صدای طفل از داخل خیمه بلند شد. ام کلثوم از داخل خیمه صدا داد یا امیر المؤمنین، صدا داد ای امیر المؤمنین. با این رفیق پهلوی خود مژده که زن او بچه تولد کردن. این مرد وقتی صدای امیر المؤمنین شنید دیگر ناراحت شد، ترس وجودی او را فرا گرفت که این شخص در پهلوی من نشسته امیر المؤمنین عمر هست، تا حال وی نمیشناسد. حضرت عمر گفتند برادر عزیز، گفتند هیچ ترس و وهم شما را گفت فرا نگیرد، بلکه من برای شما چنان نصیحت میکنم. وقتی سحر روز شد به نزد حجره من بیا، من برای این فرزند تو گهواره پولی، کمک پولی جدا میکنم و برای خود تو هم یگان مبلغ جدا میکنم. این از تواضعهای حضرت عمر است. حضرت عباس میگوید خدا رحمت کنه رضی الله عنهما، ابن عباس میگوید، عبدالله میگوید قال رسول الله صلی الله علیه و سلم یقول الله جل و علا. خدا چی گفته بوده است؟ خداوند چی میگوید؟ الکبریاء ردائه والعظمة ازاره فمن نازعنی واحدا منهما القیته فی النار. ببین پروردگار گفته بوده است کبر کردن ردای من است، رویمال من است، بزرگی ایزار من است. اگر کدام از بندگان من نابسته کیهای نباشد، اگر کبر را، شرف و بزرگی را برای خود اختیار کردند، در بین بندگان خدا خاکسار عادی نشدند، القیته فی النار. خدا گفت در روز قیامت این گونه بنده بنده ای هست که از بلندترین آتش دوزخ او را به قعرترین دوزخ میپرتاند. اگر کدام بنده ای که در دنیا برای خود تکبری میورزد، برای خود شرف و بزرگی میورزد و بنده های خدا را حقیر و بنده های خدا را ناچیز میشمارد، اصلت از قطر منی لایق تو نیست منی. حضرت مولوی میگه اصلت از قطر منی لایق تو نیست منی. ببین من منی ها پیشه شیطان بود، هر کی خود را کم زند مرد آن بود. صاحب چهار کتاب میگوید حضرت مولوی میگوید آخر اصل تو منی بود، از این خاطر تو را من منی نمیزیبد. اصلت از قطر منی لایق تو نیست منی، از راه بول شدی کبر و منی ها چی کنی؟ ببین از راه بول شدی کبر و منی ها چی کنی؟ Дар дигар шоирҳои мо ва шумо дар бораи такаббуронам عجیب مصرع‌های زیبای ایجاد کردند. و این بود از تواضع‌های حضرت عمر رضی الله تعالی عنه که بار حضرت از خانه بیرون شدند. بناگاه میگوید در خانه صدای گریه بود، صدای گریه بود. وارد خانه شدند، نگاه کردن یک مادر همراه فرزندان خود و این فرزندها در پیش مادر گریه دارند و نزد فرزندها یک دیگ گذاشته شده است که دیگ می جوشید. حضرت عمر گفتند این کودک ها بهر چی می گریند؟ گفت اینها گرسنه ماندند، اینا چیزی نیست که برای اینها ما از غذا تأمین کنیم. گفت در دیگ چی داری؟ گفت در دیگ یک مقدار آب هست می جوشد. برای فرزندها یک تسلی دل گفته ایستادم که الحال خوراک میپزد، الحال خوراک میپزد، شاید که مانده شوند خوابشان برد. حضرت عمر میگوید خیلی ناراحت شدند، همراه غلام خود اسلم بودند. آمدن میگوید به بیت المال یک مقدار آرد و یک مقدار روغن و یک مقدار خرما و یک مقدار مبلغ و یک مقدار لباس گرفتند و در یک قابچه گویم انداختند و برای غلام خود اسلم گفت اینا بردار در پشت من گذار. گفت اسلم گفتند، عمر گفتند خوب میشد که اگر اینا در پشت من میگذاشتی تا که من میبردم. گفت اسلم، گفت این احوالی که در رعیت من است و من در قیامت از مسئولیت این مردم پرسیده میشوم، از این خاطر میخواهم آن چیزی که کمبوده که در مردم من است اونها را همگی با بار پشت خود با دست خود انجام دهم. میگوید برداشتن آمدن به خانه این مادر آمدن. حضرت عمر میگوید خود میگوید در این دیگ میگوید خوراک میپخت، از بس که ریش خیلی کلان داشتن زیر این دیگ میگوید آتش می افروختن، پوف میزدن. اصلا غلامش حکایه میکند که من میدیدم که از زیر هر یک تار ریش حضرت عمر دود میبرآمد، لکن حضرت همونجا نشسته و این خوراک پخته کردند و برای این فرزندها دادند. وقتی فرزندها میگوید خوردند سیر شدند، یک تبسم و خنده وقتی این فرزندها را فرا گرفت، حضرت عمر میگوید این خانه را ترک کردند. گفتند اگر این کودک ها در چهرهشان تبسم پیدا نمیشد قسم به خدا از این خانه من بیرون نمیشدم. یعنی زمانی که من اینها را گریان دیدم مسئولیت من همین است که باید که اونها را من خندان کنم. این بود از آن تواضع هایی که حضرت عمر رضی الله